پاڪ، تون مون کي چتائي چتائي ٿي ڏسين، ڇا ڳالهه آهي؟ اهو ان لاء ٿي ڏسان ته جيڪا ڳالهه مان ڪندس، اها پوري ڪندين الائي نه؟ ڏس باغ، جيڪڏهن تنهنجي ڳالهه منهنجي وس ۾ هوندي ته مان ضرور پوري ڪندس. جيڪڏهن منهنجي وس کان پري آ ته پوء مان مجبور آهيان. سانول، جيڪا ڳالهه مان چوان ٿي، اها ڳالهه تنهنجي علاوه ٻيو ڪنهن جي وس ۾ ناهي. ته پوء ٻڌاء نه، ڳجهار تون ڇو پئي ڏين؟ ٻڌاء ته اها ڪهڙي ڳالهه آ، جنهن جي لاء تنهنجون اکيون منهنجي اکين ۾ اميدن جا عڪس پيون ڳولين. سانول، مون کي سالار سان ملاء. ڇا؟ سالار خان سان ملين؟ چري ته ناهين ٿي باقا؟ نه، مان چري ناهيان. ڇا مان توکي چري ٿي لڳان؟ اهو ته مان به ڏسان ٿو ته تون سياڻي سيبتي هوندي به موت سان ملاقات ڪرڻ پئي چاهين. ان ڪري توکي چري نه چوان ته تون ئي ٻڌاء ته ٻيو مان توکي ڇا چوان؟ سانول مان ڏسڻ ٿي چاهيان ته منهنجو پيء ڪهڙي طبيعت جو مالڪ آ، جنهن منهنجي ماء جو خون ڪيو آ. مان هن قاتل جو منهن ڏسڻ ٿي چاهيان. پاڪ مان توکي ڪيئن ٻڌايان، ڪيئن ٻڌايان ته سالار خان ۽ ان جا واٺا توکي ائين پيا ڳولن جيئن موت انسان جي پويان هوندو آ. من ته تون منهنجي اها خواهش پوري نه ڪندين؟ ڏس پاڪ، فرض ڪر جيڪڏهن مان تنهنجي ان ڳالهه کان انڪار ڪيان ته پوء؟ ته پوء مان ڪنهن به وقت هتان نڪري سالار جي ڳولا ڪندس. پوء منهنجي نفعي نقصان جو ذميوار ٻيو ڪير نه هوندو سانول، صرف تون هوندين. پاڪ، ڀلا ٻڌ ته سهي، تون سمجهڻ جي ڪوشش آخر ڇو نه ٿي ڪرين؟ بس سانول بس، ها يا نه؟ ٿورو پري کان مان توکي سالار خان ڏيکاريندس. جيڪڏهن منهنجو شرط قبول اٿئي ته ٺيڪ، نه ته تون پوء مرضي جي مالڪياڻي آهين. پوء ڀلي تون هتان نڪري وڃجانء. ٺيڪ آ، مون کي تنهنجو شرط منظور آ. ته پوء دير ڇا جي؟ اٿ، چادر ويڙهه ته هينئر ئي هلون ٿا.